تفصیلات دیگ ءِ واستہ۔ جوان کتا ماجد سمدا۔ جی ماجد۔ جی، انچو تو گوشگا ات، اے تراک ادا تربت ءِ دمگ جوسک ءَ نائے فیکٹری ءِ کرا بوتا۔ اے ویل گوادر، تربت ءَ کوئٹہ مزن دگ ءِ او M8 او سی پیک شاہراہ ءِ نام ءَ زانگ بیتیں۔ او پولیس بنشون ہمے گپ ءَ گوشگا انت کہ دوشی 4 بجے وھدا اے تراک ءِ توار بوتا کہ پولیس ٹیم شتا ویل جاہ ءَ او اودا اے تراک ءِ سبب ءَ آئی ءَ گوشگ انت کہ اتفاق منظور نامیں یک مردمے ءَ بیران بوتا و پدا آئی ءَ را ادا ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتا و پولیس ءِ گوشگ انت کہ آئی ءِ کیسگ ءَ چہ محکمہ جان سلامتی ءِ چوکیداری ءِ سروس کارڈ دست گپتا، بزاں کہ آ محکمہ جان سلامتی ءِ یک چوکیدارے بوتا۔ پولیس گوشگا انت کہ آیانی بنداتی چہ کہ تحقیقات و رپورٹانی ردا اے گمان پدر کنگ بوگا انت کہ آ وت ریموٹ کنٹرول ءِ بمبے نصب کنگ ءَ بوتا، اناگتا اے بمب ترکتا، آ وت اثرمند بوتا و ہمے ساعت آ بیران بوتا۔ پولیس ہمے گوشگ انت کہ ہمے جاگہ کہ ویل بوتا، ہمے جاگہ 1 کلو بارودی مواد دست کپتا۔ تو اے ردا پولیس گیشیں پٹ و پول کنگا انت۔ تو تنی وھدی اے چونکہ سرکار ءِ نیمگ ءَ یک موقفے تنی وھدی زانگ نہ بوگا انت کہ اے ویل چون بوتا و واقعی ہمے مردم وت بمب ءَ کل کنگ ءَ بوتا یا کہ اے دگہ معاملہ یے۔ البتہ پولیس گوشگا انت کہ گیشیں پٹ و پول بوگا انت۔ جی باز باز منتوار مئے گما ہمراہ داری کنگا ماجد صمد۔